Alors on va, Inch'Allah, parler des deux matchs lijaïn, deux matchs amicaux. Les deux derniers matchs قبل la CAN, اللي غتكون في الدار Inch'Allah. Les derniers, on va dire, essais ou les derniers réglages avant la compétition. Donc on va vous donner la liste qui sera de 27 joueurs pour ce stage. Les blessés, déjà Dima, باش نحيدو الشك على اللعابة. عندنا bien sûr le capitaine Achraf Hakimi, Oussama العزوزي ديال Auxerre, عندنا الوهدي ديال Genk, عندنا Abou Klel, Sanadi et Bilal Nadir qui a eu un malencontreux évanouissement sur le terrain. Pour le moment, il n'est pas apte. Donc on commence par la liste. C'est parti. Alors dans les buts, on a Mounir Al-Khajoui ديال Berken, Yassine Bounou ديال Hilal Saoudi, Mehdi El-Kharar ديال Raja Casablanca. Les défenseurs, Nosser Mazraoui Manchester United, Mohamed Chibi ديال Pyramide, Anna Jawad Liamik ديال Nejma Saoudi, Adam Massina du Torino, Naïf Aguer de l'Olympique de Marseille, Ghanem Seiss del Sad Qatari, Anas Salahaddin du PSV Eindhoven et Youssef Belamri du Raja. Les milieux de terrain, Azzin Ounahi Girona, Espagne, Bilal Khannous de Stuttgart en Allemagne, Nail Anaoui de l'AS Roma, Italie, Sofiane Amrabat du Betis de Séville, Oussama Targalin de Feyenoord de Rotterdam, Folanda, Ismail Sebari, PSV Eindhoven, Folanda, et Elias Bensrer du Bayer Leverkusen. Les attaquants, Brahim Diaz, Real de Madrid, Ilyas Akhoumash du Villarreal, Sofiane Rahimi L'Ain, Emirati, Youssef Nassiri, Fenerbahçe, Hamza Igamen du LOSC, Ayoub El-Kahbi, Olympiakos, Abdel Samad Zelzouli, Betis de Séville, Shamseddine Talbi, Sunderland et Sofiane Diop, d'El l'OGC Nice. Donc voilà la liste pour ce stage. Le match واخا ما تفرجش ملي يعرف لا بليسيور ديال اشرف اي واحد كيعرف l'importance اللي عنده اما في التيران اما برا ديال التيران. سي نوت كابيتان، سي لو جوور بحال اللي كنقول قبل ما ندير اي ليست. الاول اللي كنديرو هو اشرف، و فوالا سي بليسيور مالوروز في واحد التوقيت اللي صعيب قبل لا كان. من الحق كنامن ديما ملي ولا كاين واحد اللاعب اللي يقدر يرجع plus vite que les autres واللي يقدر يدير اي حاجه باش يكون في هاد لا كوب دافريك هو اشرف حكيمي. غنكونوا معاه. on a un staff médical qui est un des meilleurs au monde. عندهم في باريس سان جيرمان تاهما une cellule médicale qui est extraordinaire. Donc voilà, on est ensemble بحال اللي قلنا. on a une bonne relation مع الباريس سان جيرمان. كنتبعوا الدوسيي ديال اشرف. notre médecin سافر البارح. on va faire le meilleur protocole qui peut être mis en place باش اشرف يرجعنا في هاد لا كوب دافريك ويرجعنا à 100%. هادشي اللي كنامنوا. maintenant اللي يقدر يقول لك اليوم غيلعب الماتش الاول ولا ما غاديش يكون ولا غيكون voilà. moi dans ma communication ديما على اللاعب aujourd'hui on fera tout pour qu'il soit au premier match à 100% contre les Comores. ولا ما كانش en tout cas il sera avec nous quoi qu'il arrive. Voilà, c'est le joueur le plus important pour moi, que ce soit dans le vestiaire ou sur le terrain. Et اللي كنبغي هو اشرف يكون معنا et on va tout faire باش يكون معنا ان شاء الله. اللي واخا كيقولوا عندنا الكالندري قبل بالحق لا ديناميك لي تيراج او سور لي باراج باغ اكزومبل عندك اربعه فراقي اللي on peut dire qui sont très fortes en Afrique. il y a le Cameroun, Nigeria ou la République démocratique du Congo اللي هما اللي غيلعبوا دي باراج هنا في الرباط داير. دونك بعدا ما كناش عارفين شكون اللي غيكونوا دوزيام في لي جروب اللي غيديروا ديك لي باراج. دونك هادي سيتي اون دوني كون بوفي با كونترولي. من بعد كان فراقي اللي ديجا لعبنا ضدهم في لافريك. نقدر نهضر على لا كوت ديفوار، على توانسه، على بزاف د فراقي. من بعد كون تو ريغارد لو كالندريي والناس اللي ما باغينش يلعبوا ولا باغيين يلعبوا ضدك واللي باغي يلعب عنده ولا ما باغيش يلعب عندك، لي زوبسيون elles deviennent plus difficiles à faire. الصراحه درنا كلشي باش نلعبوا ضد الارجنتين. كانت لوبسيون الاولى هي الارجنتين ومن بعد اون ايكيب افريكان. في الاخر يمكن
يمكن كتبنا الله نلعبوا deux équipes africaines علاش الخبز ديالنا surtout en ce moment c'est les équipes africaines. C'est deux équipes اللي واخا يقدروا يقولوا لي بغاو c'est deux équipes qui sont qualifiées à la Coupe d'Afrique. Donc à partir du moment où tu es qualifié pour la Coupe d'Afrique, il faut un minimum de respect. ما ننساوش حنا واحد الوقت كنا كنتقاتلوا باش نأهلوا الكوب d'Afrique. Donc on a deux équipes qui sont qualifiées pour la Coupe d'Afrique. مع هاد les deux matchs ان شاء الله غتحسب في les 3 ans اللي كنت on aura joué 12 équipes 23 اللي غيلعبوا في هاد la compétition. Ça veut dire pratiquement 50% des équipes. Donc كيبان لي c'est un bon choix. C'est des équipes اللي غنلعبوا ضدهم في la Coupe d'Afrique يمكن. Donc c'est un bon choix بالنسبه لي. Après طنجة افتتاح ديال التيران. انا je pense que c'est un des plus beaux stades aussi d'Afrique avec celui de Rabat. Donc voilà, ça va être une fête inchallah. حنا خصنا نكونوا في مستوى باش نفرحوا الجمهور ديال طنجة اللي ديما كبير. واحد une région اللي انا كبرت تما. une région ديال الكرة. Voilà, ça va être un vrai spectacle. يجيو يشجعونا واللي كيفهم في الكره. دونك فوالا شي تري زورو نجيو لطنجة ان شاء الله. كنا كنتسناو من علينا دابا 5 شهور. دونك فوالا نتمناو له التوفيق ان شاء الله. اللي بغينا ديما بغينا نشوفوا حكيم كبير وحكيم في التيران ومزيانه سورتو حتى على البطوله. والوداد جابت واحد اللاعب اللي ان دي ميور يمكن في ليستوار ديال النخيل الوطني ان توكا في ليكيب ناسيونال. Donc c'est magnifique كنشوفوا الرجعه ديال نوردين امرابط عبد الحميد كان بامو يمكن كان بوطايب. دونك فوالا بوكو دونسيان اللي غيجيو يلعبوا في البطوله مزيان يعطيو ليكسبيريونس ديالهم اللعابه ويفرجوا الجمهور ديالنا. دونك فوالا نتمناو دابا حكيم يلعب ويرجع في المستوى ديالو بحال اي مغربي يبغي له ونتمنى له التوفيق ان شاء الله. هادشي اللي نقدر نقول. الثانيه شنو لا على لا بليسيور d'Achraf بحال اللي قلت أشرف سي ان جوار كي ايرامبلاسابل بغينا ولا ما بغيناش. دابا ما نقدروش حنا نقولوا كنا دابا ملي كنت كنشوف ان بو ميدياتيكمون شنو درنا باش يدي البالون دور ديال العالم. دونك احسن لاعب في العالم. دونك ا مومون دوني ملي pour nous les Marocains c'est le meilleur joueur du monde باش تجبر بحال أشرف ça va être difficile mais c'est pas une raison pour se cacher ou pour douter. اللي مزيان هي يمكن في لي 14 derniers ماتش ولا في لي 16 derniers ماتش لعبنا يمكن 4 ماتش سون أشرف. دونك حتى هادي كانت داخله في لا ريكوبيراسيون ديالو بالحق حتى لوبورتونيتي نشوفوا درعي. شفنا مزراوي 2 ماتشات بلا أشرف. شفنا الوهدي وشيبي. فوالا سي لي زوبسيون اللي عندنا. كاين حتى الهلالي اللي واخا ما كانش في الجروب مي تو بو سباسي دون ان موا. فوالا كاين دي سيرتيتود كاين دي انسيرتيتود. حنا كنطلبوا من اللي غيشد البلاصه. بون لوجيكمون ما غاديش نكذبوا هو نصير. النصير سي ان جوار كي موا جي توجور مي ان نيفو du même acabit ديال أشرف. voilà c'est un très grand joueur. maintenant c'est à lui justement يعاوننا ويبين لنا ملي البلاصه حتى هو يقدر يشدها ويلعب في لو ميم نيفو اللي كيلعب في مانشستر وكاين اللي كان كيلعب في المغرب. الحق جي اوكان دوت نوصير سي ان سولدا. لو سول دوت اللي عندنا ديما وما نكذبوش هي في لي بليسيور ديال نوصير. نتمناو له حتى هو يكون في المستوى ديالو ويقدر يلعبنا لي ماتش بعدا ديال نوفمبر ومن بعد غنشوفوا بالحق يمكن هذا المشكل كامل يقدر يتفا بالرجعه ديال أشرف مع الكومور. دونك اون دي